اے امام دا پارک آیا دا نافرمانے دا نا عشقے یا صحابہ کرامہ تا دوران بھی دا چلنگٹی سرک فرمائے فیک انت پاون صدیق بلکہ غار میں جان ان پہ دے چکے اور حفظ جان تو جان فرود غرر کی ہے مولا علی نے واری تیری نیند پر نماز اور وہ بھی اثر جو سب سے اعلیٰ خطر کی ہے قاضی علم الدین شہید بھی آرہا وقتا پھانسیا بس تو توار کرے من عاشق سر مستم ازدار میند شم پروانے جان بازم از خار میند شم دا تو ہمو نعرہ حضرت سیدنا خبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ بس تو توار کرے لقد جمع الاحزاب حولی وعلبو قبائلہم واستجمعو کل مجمعی وکلہم مبدل عداوت جاہدون علیش لینی فی وساق بمدجعی فلست بمبدل للعدو تخشعا ولا جزعا انی للہ مرجعی فلست ابالی حین اقتل مسلما علی اج شق کان للہ مدجعی وذالک فی ذات الالہ وان یشاء یبارک علی اوصال شلو ممزعی دا عربینا ترانہ حضرت خبیب بن عدی پھانسی نہ پھندنا طرف